الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لا شريك لبيك اللهم لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك also very good. I am not going to details, our time is over. By your bahano, Allah subhanahu wa ta'ala hamara haj kabul karo, hamara haj kabul karo. Labbaik Allahumma labbaik, labbaik Allahumma labbaik, labbaik Allahumma labbaik. Assalamu alaikum. جام زمزم کا پلایا میں تو اس کا کہ میرے سینے میں تو نے ساقیا ڈال دی چل دوکے پیش کر سر پلیس میں جناب محمد سلیم صاحب سے گزارش کرتا ہوں کہ مولانا مفتی خلیل احمد صاحب کو بھوکے پیش کریں حنیف علی صاحب کو بھوکے پیش کریں آپ کی گزارش ہے محمد خواجہ حجی صاحب